السلام عليكم ورحمة الله، حياكم الله، إن شاء الله تكونوا بخير وعلى خير في أحسن الأحوال. مهم، هذا آخر فيديو ليا يعني في الجزائر، واحتمال كبير أننا ما نعاودوش نرجعوا. نيفان نقولوا للشعب الجزائري يعني بارك الله فيكم والله يجازيكم على حسن الاستقبال. استقبلونا، ضيفونا، كرمونا، اللي خدمنا معاهم خلصونا، تهلاو فينا، الجيران اللي سكننا معاهم يعني يسولوا فينا، وقفوا معنا شحال في حاجة وحاجه. السكان يعني اللي كنا معاهم والولاية اللي كنت فيها، يعني الناس عرفناهم والله غير ولاو يعني كما نقولوا احنا اكثر من العائله. كاينين تما ناس والله غير دايرينهم خوتنا واكثر من خوتنا، والحمد لله. يعني الفراق هذا هو حل الانسان، يعني ما حتى حاجة ما بيدو، احنا ما بيدنا حتى حاجه، الحمد لله على كل حال. يعني احنا هذا الفيديو درته باش نقدم شكر لهاد الناس، وخصوصا يعني الشعب الجزائري كامل. بصح يعني الولاية اللي كنت فيها هي ولاية المديه، يعني نشكرهم ونقول لهم بارك الله فيكم والله يجازيكم، وكش ما شافوا منا ولا يسمحوا لنا. انسان ضعيف يغلط، شفتوا منا شي تقصير ولا شي حاجة سمحوا لنا والله يجازيكم، وان شاء الله نتلاقاو في ظروف ما احسن باذن الله. السلام عليكم ورحمة الله.